بالنسبة مفهوم اللامركزية هو ستان كورسور كيما واحد في الكهرباء، واحد يحطه عالي واحد يحطه ضعيف اكسترا. فما ثلاثة قوائم اللامركزية. اولا الاستقلاليه الترابيه، لانديبوندونس تيريتوريال. بالنسبه للبلديات سي بون سي وقع تعميم البلديات في كافه انحاء الجمهوريه التونسيه. Nous avons aujourd'hui 350 municipalités sur toute la Tunisie. Elles ne sont pas toutes effectives, il y en a 289 qui sont effectives. تبقاو 84 لازمنا نلقاو لهم توا le plus tôt possible avant les élections municipales. Et c'est un des problèmes pour les élections municipales. moi يقول لك الدستور لا مجال لانتخابات بلديه الا ما تقام بلديات في كافة تراب الجمهورية التونسية. فما 84 بلدية ما فما حتى شيء اليوم. فما 84 بلدية يا غيان. دونك سا سي اون بروميير بروبليماتيك. دونك الاستقلالية الترابية. ثانيا الاستقلالية المادية، وهذا كيف فما مجال الجماعات المحلية اللي هي ثم فيها معناتها مشروع. أنا personnellement je ne suis pas juriste, c'est du charabia pour moi. قرابة 280 صفحة اللي ما فهمت منهم حتى شيء. C'est très compliqué qui n'a pas été vulgarisé. وهذا معناتها كنا نتصور معناتها qu'il y ait une vulgarisation de ça. Personnellement, je ne peux pas émettre d'avis là-dessus. Si vous avez dans la société civile des gens qui peuvent émettre d'avis là-dessus, بلا يعاونونا خلينا نفهموا. À titre personnel, je n'ai rien compris. D'ailleurs, depuis 4-5 mois, ça ne bouge pas. Les discussions ne bougent pas. Ça ne bouge pas parce que personne ne l'a compris. Il y a eu une personne qui a eu une subvention internationale pour le faire, qui était doyen de l'université de Sfax de droit et de sciences économiques, de droit et de sciences politiques. Il l'a fait toute seule, c'est lui seul qui l'a compris, je crois. Tous les 11 millions de Tunisiens n'ont rien compris à cela. Bref, passons. Moi, je ne l'ai pas compris. Hein. Si quelqu'un peut me l'expliquer, qu'il me l'explique. Troisième point, اللي تونس مش باش تمشي لها في اللامركزية هي الاستقلالية القضائية، لانديبوندونس جوريديكسيونيل اللي هي موجودة في الولايات المتحدة الأمريكية، في كندا، في ألمانيا، وهي النظام الفيدرالي. سامحني تو أنت يوسف، في تونس تو تيماجين كون فا فير قانون الولاية سوسة وقانون الولاية مسير، تي بين حومة وحومة ياكلوا بعضهم. Surtout que la décentralisation, si elle amène à la faillite de l'unicité de l'État, وحدة الدولة, c'est-à-dire qu'on a tout fait de faux. Il ne faut pas لا مساس لوحدة الدولة. من بنزرت البرج الخضراء الكلنا توانسة. Et je termine là-dessus, les 2-3 chiffres importants معناتها juste باش يوريونا معناتها la perversité et la perversité du système et à quel point le pouvoir central ne veut pas lâcher du lest. ما عندوش باش يسيب خاطر يكون شادك 100,000 الحكاية، شادك 3.7%. شادك بشنو واحد شوفوا هون ياك 3.7%. Normalement en comptabilité, regardez les chiffres qui sont plus ou moins corrects, c'est-à-dire الاستقلالية entre الموارد الذاتية وتحويلات الدولة. C'est un taux qui va entre 70-65%. 44 مليار على مستوى معناتها الولاية. voilà الموارد الذاتية كي تعمل لا سوم تاع لي كوليكتيفيتي لوكال بارابور على مستوى الاستقلالية. نورمالمون قداش هي قاعدة تصرف تنجم تاخذ 70%، مش على 18 مليار ودرا شنيا. فوالا لا يقعدوا ما يتصرفوش ما عادش يرجع، هو يقعد ما يتصرفش معناتها هاو باش نمشيو له التابلو الثاني. سيتادير كو نورمالمون مش فوالا ils peuvent être réinvestis ou réinjectés. لا نعاود لك شو اسم الاستاذ سامحني فتح نعاود. سيتادير كو اللي قاعده نعم لا ما ننساش فتحي سامحني. سيتادير كو كي تعمل كومول دي كوليكتيفيتي لوكال كومول دي فوالا سيتادير اللي هي شنو قاعده تستقطب كموارد بارابور اللي قاعده تصرف فيه، خاطر ماهيش قاعده تصرف برشا حاجات. elle est à 70%. voilà هذا très important. هاو نشوفوا ان بروبليم دو سيتويانيتي المتخلدات عند المواطن. سيتادير كو قداش الجماعات المحليه تسال المواطن. على سبيل المثال بلدية سوسة معدل الزبلة والخروبة بار فويي 26 دينار في العام.
المتخيلات نمشي التابلو الاحمر سامحوني فما قرابه 8 مليارات على الكوليكتيفيتي لوكال تاع بلديات الكل كي تجمعهم الكل فما قرابه 8 مليارات متخلدات المواطن ما خلصهمش معناتها تشوفوا على المستوى الوطني فما 314 مليار المواطن معناتها البلديات تسال المواطن 314 مليار و 315 مليار فواضل تصرف نمشيو فواضل سمحت vous voyez la complexité وعلاش la perversité de ce système là فواضل التصرف هذوما اللي فتح سمحت هذوما c'est tout ce qui a été budgétisé et qui n'a pas été dépensé ما يرجعش qui n'a pas été dépensé شوفوا في ولاية مستير يقعد هكاك on essaie نعملوا تحويلات mais c'est de l'argent qui dort parce qu'il y a de l'inflation si tu aujourd'hui ما تصرفش السنة فما de l'inflation لا بيان سور ماذا بها تصرفها هي يا فتحي سامحني يوسف tout à fait شوفوا ولاية مستير مجموعة 31 بلدية نتاع ولاية مستير خليت هكاكا ما صرفتش 77 مليار كاع راقدة هكاكا exactement la mauvaise gestion oui bien sûr قاعد دكاكا هذه فلوس معناتها sachant que نعطيكم un autre chiffre شوفوا معناتها المعادله قداش اللي بيرفيرس معناتها sachant que مجموع البلديات في الجمهوريه التونسيه الكل عندها مديونيه تعادل 140 مليون دينار منها فلوس راقده منها فلوس ما تصرفش منها ما عندهاش استقلاليه ماديه بالله سامحني اللي فهم حاجه يفسر لي انا ما فهمت حتى شيء هاي المديونيه نتاع البلديات اون غرو هلا اون بورسنتاج هاي المديونيه اون بورسنتاج معناتها على المستوى الوطني 18% معناتها دي ressources financières au niveau des collectivités locales. Donc vous voyez معناتها c'est une équation alambiquée où dès qu'il n'y a pas une volonté de réforme تاع إصلاح للجماعات المحلية ça va être une catastrophe. Ça va être une vraie catastrophe. راني نكونوا نحن مواطنين كنا مواطنين نحيو كاسكيتات بلدية مش بلدية مواطنين راهو اليوم تونس في الجماعات المحلية على المستوى المحلي وما أهم والديمقراطية تبنى على المستوى المحلي وتتكرس الديمقراطية على المستوى المحلي قبل ما المستوى الوطني راهو الجماعات المحلية تعاني بالحق تعاني معاناة ما نحكي لكمش حتى يا رسول الله في الانتدابات الكل على المستوى المحوري في تونس ولا في لي زورغانيزم ديكونسونطري تمشي اي بلديه تعاني من انتدابات ما ثماش راهو فما ودونك الكل نعطيو الكل ذي حق حقه اللي ما يخدمش نقولوا له ما يخدمش ونحاولوا كيف نوصلوا كلمه حق اليوم فما مشكله كيف في تونس الجمهوريه c'est-à-dire que la société civile tunisoise elle s'accapare le débat auprès des preneurs de décision et que la société tunisoise, elle s'accapare le débat au niveau avec les preneurs de décision. Ce n'est pas possible. Il faut qu'aujourd'hui, au niveau des régions, on puisse faire du plaidoyer. C'est pas toujours vrai. Oui, mais je parle. Oui, mais je parle en général, c'est-à-dire que vous prenez les décisions les plus importantes au niveau maintenant de mille et une choses. La société civile tunisoise, elle essaie aujourd'hui, j'ai bien dit, elle essaie de s'accaparer le débat, et elle s'accapare le débat auprès des preneurs de décision. Et la société civile dans les régions n'est pas en train de faire remonter les informations à temps. Et il faut qu'aujourd'hui, il y ait, c'est pour ça, هذا من أهم الحاجات ما يعبر عليه بالتشخيص الفني التشاركي الترابي. أو التشخيص الترابي التشاركي le diagnostic territorial participatif. Rien ne vaut un diagnostic territorial. Plus il est microscopique, plus il sera juste. على مستوى المدينة على مستوى كل حي etc. Donc
Et aujourd'hui, on ne peut plus rester sur un mode de gouvernance. ناس في القصبة ولا في ساحة الحكومة في 5e étage عنده تجيه une étude de 250 pages شوف يقرأ شوف ما يقراهاش يمشي في الآخر في les annexes يشوف quelques statistiques ويقرر شنو في غمراسن شنو في مساكن وشنو في سوس المدينة وشنو في درشنية. Aujourd'hui tout doit émaner من بنات ولاد الحي هذاك etc. Donc aujourd'hui vous voyez l'équation. وعلاش هو البوفوار سنترال يقول لك انت بين يدي انت مقيد اليوم شو عندك ما تعمل انت الناس مش تخلص فيك في الزبله والخروبه. Tu n'as pas d'indépendance financière, tu n'as quasiment pas d'indépendance, bien évidemment. Donc c'est pour ça qu'aujourd'hui معناتها سي نحن الشكل ياكل في ذيرو معناتها لحنا الشكل في ذيرو. Vous avez des collectivités locales super endettées qui n'ont aucune autonomie, qui gèrent le quotidien. Une société civile واعية وماشي معاك واعية بالحق. Ce n'est pas forcément vraiment une société civile تعرف شنو مقتضيات وحاجات التيران نتاعها. سي جوستومون ما لقيناش لو ديكليك كومون نتنفسوا. ايه بيان ايفيدامون نمشي معاك للاخر. سي اوجوردي 217 في باردو قاعدين في باردو ما همش هابطين على التيران. وسمحني علاش نقولوها ما يهبطوش على التيران خاطر خايفين لا ياكلوهم ماكله. يهبطوا التيران ياكلوهم ماكله. ايه اوجوردي ما عندناش خارطه الطريق للجماعات المحليه واضحه. شبيك راهو نورمالمون ليزيليكسيون مونيسيبال سي سكون ابل دي élections de mi-mandat. 2014-2019 il doit y avoir des élections de mi-mandat باش تجس النبض حتى en sociologie politique باش تجس النبض نتاع البلاد وين ماشيه كيفاش ماشيه شنو الاحتياجات نتاعها. Si elles ne se font pas en 2017 وعلى الدنيا السلام معناتها.